أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ئىنايىتى بىلەن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇپ، ئەل قاۋائىد دېگەن مۇشۇ سەپھە، مۇشۇ مەۋزۇ ئۈستىدە توختاپ قالغانتۇق، ئىلمۇل باياننى بايان قىلىپ كېلىپ. ئىلمۇل بايان دېگەن نېمە؟ تەشبىھ دېگەن نېمە؟ ئۇنىڭ ئەركانلىرى، مەسىلەن، تۆت ئەركانلىرى، ئۇ قايسى، قايسى؟ ئۇنى مۇشۇ يەردىكى تۆت شېئىرنى بايان قىلىش بىلەن بۇنىڭكى قائىدىلىرىنى بىر قاتار دەپ ئۆتكەنتۇق. نېمىسىنى، ئەركانلىرىنى، مىساللىرىنى دەپ ئۆتكەنتۇق. ھەم بۇنىڭدا تۆۋەندە بۇنىڭ قائىدىلىرىنى بايان قىلماقچىمىز. تەشبىھ دېگەن نېمە؟ نېمە ئۈچۈن ئوخشىتىلىدۇ؟ قايسى جەھەتلەردە ئوخشىتىلىدۇ؟ نېمە سەۋەب بىلەن ئوخشىتىلىدۇ؟ قايسى سەۋەبلىك؟ دېگەنگە ئوخشاش. مەسىلەن، ئەل قاۋائىدۇ دەيدۇ. ئەل قاۋائىد دېگەن بىر نەرسىنىڭ ئاساسى، ئۇسۇلى دېگەندەك گەپقۇ، قاۋائىد دېگەن. قائىدىنىڭ جەمئىسى ئەل قاۋائىد. بىرىنچى، التشبيه بيان أن شيئا أو أشياء شاركت غيرها في صفة أو أكثر بأداة هي الكاف أو نحوها، ملفوظة أو ملحوظة. أركان التشبيه أربعة هي المشبه والمشبه به، ويسميان طرفي التشبيه، وأداة التشبيه، ووجه الشبه، ويجب أن يكون أقوى وأظهر في المشبه به منه في المشبه. النموذج: قال المعري: رب ليل كأنه الصبح في الحسن وإن كان أسود الطيلسان. وسهيل كوجنة الحب في اللون وقلب المحب في الخفقان دەپتۇ بۇنىڭدا. قائىدە دېگەن نېمە دېسە، قائىدە دېگەن بۇ نېمە بۇ قائىدىلەر؟ تەشبىھ دېگەن بىرىنچى. نېمە دېسە، شۇنى بايان قىلىشقا چوقۇم بىر نەرسە ياكى بىردىن جىقراق بولغان نەرسە ئۆزىنىڭ باشقىسىغىچۇ ئورتاقلاشقان بولسا، بىردە بىر سۈپەتتە، بىر سۈپەتتە ياكى بىردىن كۆپ سۈپەتتە. مەسىلەن، مۇھەممەدۇن بەھرۇن دەپتۇق دېسەك، بۇ مۇھەممەد بەھرىگە شېرىك بولدى دەيلى. ئۆزىنىڭ غەيرىدە. نېمە دېسە، بىر سۈپەتتە. ئۇنىڭكى، مەسىلەن، موللۇقىدا، ھەممە نەرسىگىچۇ پايدا يەتكۈزۈشتە. ئۇ مۇھەممەدمۇ شۇنداق ھەممە، مەيلى ئىلمىي جەھەتتە مول، ھەم ساخاۋەت جەھەتتە ھەم ھەممىدىن ئالدىدا، شۇجائەتتە ھەم ئالدىدا، ھەممە ئادەمگە پايدا يەتكۈزۈشتە ئالدىدا دېگەنگە ئوخشاش. قانداق، مەسىلەن، بەھر دېڭىزنىڭ سۈيى شۇنداق بولغاندەك، بىردىن بىر سۈپەت ياكى بىردىن كۆپ سۈپەت. مەسىلەن، مانا بىردىن كۆپ سۈپەت شېرىكلەشتى، مەسىلەن. ئاشۇنىڭغا ئوخشاش. ئۇ بىر نەرسە ياكى بىر قانچە نەرسە ئۆزىنىڭ غەيرىگىچۇ ئورتاقلىشىدۇ. بىر سۈپەتتە ئورتاقلىشىدۇ. مەسىلەن، مۇھەممەدۇن كەل ئەسەدى دېسەك، شۇجائەت دېگەن شۇ بىر سۈپەتتە ئورتاقلاشتى. مۇھەممەدۇن بەھرۇن دېسەك، مەسىلەن، ئۇ بىر قانچە تەرەپلەرنى كۆرسەتسەك بولىدۇ، ئۇنىڭدا ئورتاقلاشتى، شېرىك بولدى. نېمە بىلەن شېرىك بولدى دېسە، بىر سايمان بىلەن. ئۇ سايمان بولسىمۇ كاپ يا كاپنىڭ ئوخشىشى. كەئەننە، مىسل، مەسىلەن، شىبھ، يۇضاھى، يۇھاكى، يۇماسىلۇ، يۇشابىھۇ دېگەن ئوخشاش، مەسىلەن، بەزى پېئىل بولىدۇ، بەزى ھەرپمۇ بولىدۇ ۋە ئىسمى بولىدۇ ھەم بۇنىڭكى. ئادەت تەشبىھ. بىر ئادات بىلەن، ئالەتەن بىر سايمان بىلەن. بولسىمۇ كاپ يا كاپنىڭ ئوخشىشى، كاپنىڭ ئوخشاشلىقى مۇشۇندىن ئىبارەت. مەن دەپتۇ، ئادات تەشبىھ دېگەن، ئادات تەشبىھ إما اسم شبه ومثل ومماثل وما رادفها. ئۇنىڭغا مىنگەشكەن نەرسىلەر، مەسىلەن، مۇماسىل، مۇھاكى، مۇداھى دېگەندەك. ۋە يا پېئىل بولىدۇ، يشبه، يماثل، يضارع، يحاكي، ويشابه دېگەندەك. ۋە يا ھەرپ بولىدۇ، بولسۇن كاف ۋە كەندىن ئىبارەت دەپ بوپتۇ ھەممىسىدە. شۇ شۇنداق زادى. مەيلى ئۇ مەلھۇز بولسۇن ياكىچۇ مەلفۇز بولسۇن. ئۇ ئادات تەشبىھ ياكى لەفزەن بولغان بولسۇن. ئۇ ۋاقىتتا نېمە بولىدۇ؟ تەشبىھ مۇرسەل بولغان بولىدۇ. قاچان ئەشەدە ئادات تەشبىھ لەفزەن بولغان بولسا، تەشبىھ مۇرسەل. زيد كالأسد ياكى علي كالأسد دەپتۇق. ئەلى يولۋاسقا ئوخشاش دېدۇق. دېسەك، بۇ يەردە ئادات تەشبىھچۇ لەفزەن بار. ئەمما ئانىڭدىچۇ، مەسىلەن، حمزة أسد دەپتۇق. دېسەك، ئانىڭدا ئۇ يەردە ئادات تەشبىھ مەلھۇزەتەن بار. مەلفۇزەتەن ئەمەس، يەنە تەقدىرەن بار. حمزة كالأسد دېمەكچى-دە ئانىڭدا. بۇنىڭدا نېمە بولدى دېگەن، ئۇ تەشبىھ مۇرسەل دەپ ئاتىلىدۇ بۇنى. ئادات تەشبىھ زىكىر قىلىنغان بولسا، بۇ خىل تەشبىھنى تەشبىھ مۇرسەل بولغان بولىدۇ. ئەگەر ئادات تەشبىھ زىكىر قىلمىسىچۇ، ھېلى دېگەندەك، مەسىلەن، علي أسد دەپتۇق. ئانا ئوخشاش دەپ قويۇپ قالساق، بۇ تەشبىھ مۇئەككەد بولغان بولىدۇ-دە. ھەقىقەتەن مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھنىڭ ئۆز ئەينى دەپ، ھېچقانداق ئوخشىتىش پەرقىنى قويماسلىق بىلەن، بۇنىڭدا ئەلى ئەسەد دېگەنلىكنىڭ ئۆزى زادى ئەسەدنىڭ جىنسىدىن. ئىككىسى ھېچقانداق پەرقى يوق دېگەندەك. بۇ خىل تەشبىھ، ئادات تەشبىھ زىكىر قىلمىسىچۇ، بۇنىڭدا تەشبىھ مۇئەككەد بولغان بولىدۇ. ئادات تەشبىھ زىكىر قىلىنسا مۇرسەل، ئەگەر ئادات تەشبىھچۇ زىكىر قىلمىسا، مەلھۇز بولسا، ئۇ تەشبىھ مۇئەككەد بولىدۇ دەيدۇ. ئەركانۇ تەشبىھ ئەمدى. تەشبىھنىڭ رۇكۇنلىرى، ئاساس گەۋدىلىرى تۆت. بولسۇن مۇشەببەھ، ئوخشىتىلغان نەرسە. مۇھەممەدۇن بەھرۇن دېدۇق. مۇھەممەد مۇشەببەھ. ۋە مۇشەببەھۇن بىھ. بولسا بەھر. ئاتىلىدۇ بۇ ئىككىسى، مۇشەببەھ بىلەن مۇشەببەھ بىھنىچۇ. تەشبىھنىڭ ئىككى تەرىپى دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ۋە ئادات تەشبىھ، بولسۇن يۇقىرى دېگەندەك، ۋەجھۇ شەبەھ، ۋەجھۇ شەبەھ، مۇشەببەھتىكى ۋەجھۇ شەبەھچۇ، ئۇ مۇشەببەھۇن بىھتىن قارىغاندا ۋەجھۇ شەبەھ ۋاجىپ، شۇنىڭكى بولغاي، ئۇ ۋەجھۇ شەبەھ كۈچلۈكرەك ۋە ئاشكارىراق بولغاي، مۇشەببەھۇن بىھتا، ئۇ مۇشەببەھتىكى ۋەجھى شەبەھدىن، مىنھۇ فىل مۇشەببەھ دېگەنچۇ، مىنھۇ ئەي مۇشەببەھ، ۋەجھى شەبەھ قايتىدۇ. ئاشۇ مۇشەببەھتىكى ۋەجھى شەبەھدىن مۇشەببەھۇن بىھتىكى ۋەجھى شەبەھ كۈچلۈكرەك ۋە ئاشكارىراق ۋە مەرۇپراق بولۇشى كېرەك دەيدۇ. مەسىلەن، ئەل مىسباھۇ كەششەمسى دېگەنگە ئوخشاش. چىراغ كۈنگە ئوخشاشتۇر دېدۇق. ھەرگىز ئۇ كۈننى، مەسىلەن، ئەششەمس كەل مىسباھ دېگىلى بولمايدۇ. مەقسەتنىڭ ئەكسى بولۇپ قالدى. مەقسەت مۇشەببەھنى نېمە قىلىش، تونۇتۇش، ئۇنى ئاشكارا قىلىش، بىلمىگەننى بىلدۈرۈش. ئەگەر ئۇ كىچىك، يوغان نەرسە، كىچىك نەرسىگە ئوخشىتىپ قويۇپ قويسا، مەقسەتنىڭ ئەكسى بولۇپ قالىدۇ. شۇڭا، بەلكى نېمە، ۋەجھى شەبەھ، ئوخشىشىشنىڭ ۋەجھىسى، بۇ مۇشەببەھ بىھتا ئەڭ كۈچلۈك، ئەڭ ئاشكارىراق بولغاي دەيدۇ. ئەننەمۇزەجۇ، بۇنىڭ بىر ئۆرنەك بېرەيلى. قالەل مەئەررى، بۇ مەئەررى سۈرىيەلىك بىر شائىرنىڭ ئىسمى بۇ. مەئەررەت ئىبن نۇئمان دەيدىغان بىر يەرلىرى بار ئەنە. شۇ يەرگە مەنسۇپ بىر كىشىكەن بۇ مەئەررى دېگەن. رُبَّ لَيْلٍ كَأَنَّهُ الصُّبْحُ فِي الْحُسْنِ وَإِنْ كَانَ أَسْوَدَ التَّيْلَسَانِ. بەزى كېچىلەر بار دەيدۇ. خۇددى ئۇ كېچە بولسا گۈزەللىكتىكى نېمە، بىر تاڭ. بەزى كېچە بار. خۇددى بۇ كېچە، بۇ تاڭدۇر، گۈزەللىكتىكى بىر تاڭ بۇ. گەرچە بۇ، وَإِنْ كَانَ أَسْوَدَ التَّيْلَسَانِ. بۇ كېچە، نېمە بولغان بولسىمۇ، تەيلاساننىڭ قارىسى بولغان بولسىمۇ، تەيلاسان دېگەن بۇ ھېلىقى سوتچىلار، ئادۋوكاتلار، ئۆزىنىڭ سوت مەھكىمىلىرىدە كىيىدىغان مۇنداق بىر كىيىملىرى بار يا، بۇنداق بىر بەلگىلىك ئالايىتەن، بۇنى تەيلاسان دەپ قويىدۇ-دە بۇ. قازى ۋە ئادۋوكاتلارنىڭ كىيىملىرىنى تەيلاسان ياكى بۇرۇنقى بەزى موي سۈپىتى، بەزى مۇنداق ھېلىقى پېشۋالار كىيىدىغان، ھازىرقى ئەھۋالدا شۇ ئادۋوكات ۋە سوتچىلار كىيىدىغان كىيىم تەيلاسان. گەرچە بۇ كېچە تەيلاساننىڭ، يەنى بىر قاپقارىسىك بولغان بولسىمۇ، بۇ نېمە؟ بۇ كېچە خۇددى بىر سۈبھى. گۈزەللىكتىكى بۇ بىر سۈبھى دەيدۇ، بىر تاڭ. بۇنىڭدا ئەمدى مۇشەببەھ نېمە بولدى دېگەندە، مۇشەببەھ لەيل بولدى. كەئەننەھۇ دېگەن ھۇ مۇشەببەھۇن بىھ. چۈنكى ھۇنىڭ مەرجەئى لەيلىگە. ئەسسۇبھۇ مۇشەببەھۇن بىھ بولدى. كەئەننە ئادات تەشبىھ بولدى. ھەم ئىككىسىنىڭ ئارىلىقىدىكى، بۇ مۇشەببەھ بىلەن مۇشەببەھۇن بىھنىڭ ئارىلىقىدىكى ۋەجھى شەبەھ شۇ فىل ھۇسن بولدى. گۈزەللىك. بۇ كېچە گەرچە تەيلاساننىڭ قاپقارىسىدەك بولغان بولسىمۇ، قاپقارا بولغان بولسىمۇ، بۇ ناھايىتى گۈزەللىكتىچۇ بىر سۈبھى بۇ دەيدۇ ئەمدى. ۋە سۇھەيل. سۇھەيل دېگەننى بۇچۇ نېمە دېسە، بۇ ئاسماندىكى كىچىككىنە بىر يۇلتۇز ئەمدى بۇ. ۋە سۇھەيلۇن كەۋەجنەتىل ھىببى فىل لەۋنى ۋە قەلبىل مۇھىببى فىل خەپەقانى. بۇ ئاسماندا كىچىك بىر يۇلتۇز، بىر ھەبىب، ھىب دېگەن ھەبىب دېمەكچى-دە ئەمدى. ئۇنىڭ بىر مەھبۇبنىڭكى بىر ئېڭەك، ۋەجنە دېگەن ئېڭەك، ئېڭەكلىرىگە ئوخشاش دەيدۇ-دە. نېمىدە؟ رەڭگىدە. ۋە مۇھىبنىڭكى، ۋە قەلبىل مۇھىببى فىل خەپەقانى. ۋە بۇ ئاسماندىكى يەنە بۇ نېمە؟ بۇ كىچىككىنە يۇلتۇز. بۇ نېمىگە؟ بىر ياخشى كۆرگۈچىنىڭ قەلبىگە ئوخشاشتۇر. فىل خەپەقانى دېگەن بىر ئىزتىراپ. ئىككىنى داۋاملىق گۈپ، گۈپ، گۈپ قەلب سوقۇپ تۇرۇشتا. سۇھەيل دېگەن بۇ ئاسمان كىچىك بىر يۇلتۇز، بىر مەھبۇبنىڭ ئېڭىگە ئوخشاش، شۇنداق بىر پارقىراپ، نۇر چېچىپ تۇرغان لەۋندە، رەڭدە. ۋە ئۇ كىچىك بىر نېمە، بۇ يۇلتۇز. ۋە قەلبىل مۇھىببى. نەدە ئادات تەشبىھ مەلھۇزا، مانا مەلپۇزا ئەمەس-دە، چۈنكى ئەتپى ئېتىبارى بىلەن. ۋە قەلبىل مۇھىببى دېگەننى ۋەجنەتىل مۇھىببىغا ئەتپى. شۇ يەردە ئەۋۋەلقىسىدا مەلپۇزا بولغان بولسىمۇ، بەيتنىڭ سەدرىدە، بەيتنىڭ ئەجزىچۇ مەلھۇزا، يەنى مۇقەددەرە. ۋە كەقەلبىل مۇھىببى دېمەكچى-دە. يەنى ئاشۇ كىچىك يۇلتۇز مەھبۇبنىڭكى، نېمە، كۆرگۈچىنىڭكى، ئۇنىڭدا ياخشى كۆرگۈچىنىڭ قەلبىدە، نېمە، ياخشى كۆرگۈچىنىڭ قەلبىگە ئوخشاشتۇر. ئىزتىراپتا، داۋاملىق ھەرىكەت كېلىپ، ئۇخلاپ توختاپ قالماي، ئاشۇ ئىنتىلىپ سوقۇپ تۇرۇشتا. بىر ئىزتىراپ دېگەن، خەپەقان دېگەن ئىزتىراپ مەن. ئەل ئىجابە، جاۋاب بېرىش. ئەم مۇشەببەھ قايسى دېسە، كەئەننەھۇدىكى زەمىر، ئاشۇنىڭ ئۆزى مۇشەببەھ. كى قايتقۇچى بۇ زەمىر لەيلىگە قايتقۇچى. رۇببە لەيلىن كەئەننەھۇ سۇبھۇ فىل ھۇسنى ۋە ئىن كانە ئەسۋەدەت تەيلەسانىدىكى كەئەننەھۇدىكى لەيلىگە قايتقۇچى زەمىرنىڭ ئۆزى نېمە؟ مۇشەببەھ دەيدۇ. مۇشەببەھۇن بىھچۇ سۇبھ يەنى. ئادات تەشبىھ قايسى؟ كەئەننە. ھەم بۇ ئىككىسى تەرەپنى باغلىغۇچى ئورتاق سۈپەت ۋەجھى شەبەھ قايسى؟ فىل ھۇسنى. مۇشۇ. ھەم بۇ بەيتنىڭكى ئەجزىدە قايسى دېگەندە، ئەمما ئۇ ئىككىنچى بەيتتە. بۇنىڭدىكى مۇشەببەھ سۇھەيل، ئاسماندا كىچىككىنە بىر يۇلتۇز، مۇشەببەھ. قەلبىل مۇھىب، نېمە بولدى بۇ؟ قەلبىل مۇھىب. ۋەجنەتۇل ھۇبب. ۋەجنەتۇل ھىببى. بۇ مۇشەببەھۇن بىھ بولدى. كاپ، ئادەت تەشبىھ، لەۋن بولسا ئىھمىرار. بۇ نېمە؟ ئوخشىشىشنىڭ ۋەجىسى. سۇھەيلەن، بۇ ئاسماندا كىچىك يۇلتۇز بىلەن بۇ سۆيگۈسىنىڭكى يۈزىنىڭ پارقىرى، ئىنكى ئوخشاش دېگەندە، بۇ ئىككىسىنىڭ ناھايىتى قىپقىزىل بولغانلىقىنىڭ ئۆزى، رەڭدە، رەڭدە قىزىرىپ كەتكەنلىكى ۋەجھۇ شەبەھ. يەنە بۇنىڭدا سۇھەيل، يەنە بۇ نېمە؟ بۇ مۇشەببەھ. قەلبىل مۇھىب، مۇشەببەھۇن بىھ. كاپ مۇقەددەر مانا. قەلبىل مۇھىببى فىل خەپەقانى دېگەن، يەنى مۇقەددەر، يەنى مەلھۇز بولىدۇ دېگەن قاپتا. خەپەقان نېمە؟ بۇ ۋەجھۇ شەبەھ، ئوخشىشىشنىڭ ۋەجىسى. ئىزتىراپ بولۇپ تۇرىدىغان دېمەكچى. خوش. ئەمدى بەييىن ئەركانە تەشبىھى فىما يەئتى. تۆۋەنكى نەرسىچۇ تەشبىھنىڭ ئەركانلىرىنى بايان قىلىڭ دەيدۇ. ئەنتە كەل بەھرى فىس سەماھەتى ۋە شەمس ئۇلۇۋۋەن ۋەل بەدرى فىل ئىشراقى. سەن بولساڭ بىر دېڭىزغا ئوخشاش دەيدۇ. سەن بىر دېڭىزغا ئوخشاش. ساماھەتتە. شۇنداق نېمىدە بىپايان، كەڭ قوللۇق، كەڭ قورساقلىقتا. ۋە كۈنگە ئوخشاش ئالىيلىق جەھەت، ئۈستۈنلۈك جەھەتتە ۋە بەدرگە ئوخشاش، يەنى 14 كۈنلۈك تولۇن ئايغا ئوخشاش نۇر چېچىش جەھەتتە. ئەنتە كەل بەھرى فىس سەماھەتى. سەن دېڭىزغا ئوخشاشلىق، ئەنتە مۇشەببەھ، بەھر مۇشەببەھۇن بىھ، كاپ ئادات تەشبىھ، ئەس-سەماھەچۇ ۋەجھۇ شەبەھ. يەنە بۇ يەردە ئەنتە كەششەمسى دېمەكچى-دە بۇنىڭدا. ئەنتە مۇشەببەھ، ئەششەمس مۇشەببەھۇن بىھ، ئۇلۇ، بۇنى ئادات تەشبىھ مۇقەددەر ئەنە. ئەنتە كەششەمسى دېمەكچى ئەسلىدە بۇ. ئۇلۇۋەن نېمە؟ ئوخشىشىشنىڭ ۋەجىسى. سەن ئۈستۈن، قانداق كۈن ئۈستۈن بولغاندەك دېگەندەك. ۋەل بەدر. ئەنتە يەنە بۇنىڭدا نېمە؟ ۋەجھۇ شەبەھ. ئەنتە. مۇشەببەھۇن بىھ، مۇشەببەھ ئەنتە. بەدر مۇشەببەھۇن بىھ. ئادات تەشبىھ بۇنىڭدىمۇ مەھزۇپ ياكى مەلھۇزە، مۇقەددەرە. فىل ئىشراق، بۇ ۋەجھۇ شەبەھ، ئوخشىشىش ۋەجىسى شۇ دەيدۇ. العمر مثل الضيف أو كالطيف ليس له إقامة دەيدۇ. ئىككىنچىسى. العمر مثل الضيف. ئۆمۈر دېگەن بىر مېھمانغا ئوخشاش. مېھمان بۇ ناھايىتى بىر نەچچە سائەت تۇرۇپ كەتكەنگە ئوخشاش. يا بىر ئىككى، ئۈچ كۈن، ئۇنىڭدىن ئۇزاق بولۇپ قاپ قالسا، بۇ مېھمانمۇ ئۈچ كۈندىن ئۇزاق، ئۈچ كۈن مېھمان، ئۇندىن باشقىسى خىيمان دېگەن بىر گەپ بار، ئاڭغا ئوخشاش. ئەڭ ئاز ئۇزاق بولغان ئۈچ كۈن، بولمىسا بىر نەچچە سائەت، بىر نەچچە مىنۇتلۇقلا ئايرىلغان گەپ. ئادەمنىڭ ئۆمرى مۇشۇنچىلىك دەيدۇ. العمر مثل الضيف. ئۆمۈر مېھمانغا ئوخشاش. يەنى ئۆمۈر نېمە بولدى؟ مۇشەببەھ. ضيف مۇشەببەھۇن بىھ. مىسل ئادات تەشبىھ. كاپ كەئەننە بولمايدۇ. مىسلىن بولىدۇ دېمەكچى-دە بۇنىڭدا. بۇنىڭدا نېمە يوق بولدى بۇنىڭدا؟ ۋەجھۇ شەبەھ يوق بولدى. قايسى جەھەتتە دېگەن گەپ، ئۇ مەسىلەن يوق بولدى. قىسقىلىقتا، ناھايىتى تېزلىكتە، فىل ئۇجالى ياكى فى سائەتىل قەلىلەتى دېگەنگە ئوخشاش، مەسىلەن، بىر نەرسە بولغان بولسا، فىل ئۇجالى بولغان بولسا، ناھايىتى تېز كېتىشتە دېگەندەك، بۇنى ئۆزى بىر ۋەجھۇ شەبەھ بولغان بولسىمۇ بولاتتى. لېكىن بۇ يەردە ۋەجھۇ شەبەھ بايان قىلىنمىدى. ئادەت مۇشەببەھ بار، مۇشەببەھۇن بىھ بار، ئادەت تەشبىھ بار، ۋەجھۇ شەبەھ يوق. ما ھالەتتە بۇنى ۋەجھۇ شەبەھ، ئادەت تەشبىھ بايان قىلىنسا، مىسلى مانا بايان قىلىنىپ، بۇنى تەشبىھ نېمە دېيىلىدۇ؟ مۇرسەل ۋە مۇجمەل دېيىلىدۇ. مۇرسەل دېيىشىمىز ئەنە ما يەردە ئادەت تەشبىھ تىلغا ئېلىندى، مىسلىدىن ئىبارەت. مۇجمەل دېيىشىمىز بۇ ئوخشىشىشنىڭ ۋەجھىسى تىلغا ئېلىنمىدى. ۋەجھۇ شەبەھ زىكىر قىلىنمىدى. شۇڭا بۇنى مۇرسەل، مۇجمەل دەپ ئاتىلىدۇ. أو كالطيف ليس له إقامة. ياكى بىر ئۇ ئۆمۈرگە بىر خىيالغا ئوخشاش. كالطيف. تايف دېگەنچۇ خىيال. خىيالغا ئوخشاش دەيدۇ. كى يوق، ئۇنىڭ ئۈچۈن بىر مۇقىم تۇرغان مۇنداق ئىش يوق. مەڭگۈ تۇرۇپ قالغان ئىش يوق. خىيال بىردەمدە ھازىر بىر مىنۇتتا مانى خىيال قىلمىساق، يەنە بىر مىنۇتتا ئانى، يەنە بىر مىنۇتتا ئانى خىيال قىلىپ كېتىدىغان گەپ. بۇنىڭدا مۇقىم بىر، بۇنىڭكى نېمىسى بولمايدۇ، ئەلە داۋام بولغان ئىش ئەمەس. بۇ ئۆمۈرگە بىر خىيالغا ئوخشاش. كى يوق، ئۇنىڭ ئۈچۈن بىر ئىقامەت يوق دەيدۇ. ئەمما ئۆمۈر مۇشەببەھ، تايف مۇشەببەھۇن بىھ، كاپ ئادەت تەشبىھ، ليس له إقامة. يوق، ئۇنىڭ ئۈچۈن ئىقامە يوق دېدۇق. مانىڭدىچۇ دېگەن، ۋەجھۇ شەبەھ. ۋە ئۇ نېمە بولدى؟ ليس له إقامة. قانداقكى ئۆمۈرمۇ داۋام تۇرمىغانغا ئوخشاش، خىيالمۇ داۋام تۇرمىغاندەك ئۆمرىمۇ تۇرالمايدۇ دەيدۇ. ئوخشاش مىجەز شۇ. دېمەك، مانىڭدا، العمر مثل الضيف دېگەندە، نېمە بولدى بۇنىڭدا؟ مۇرسەل مۇجمەل بولغان بولسا، مانىچۇ مۇرسەل مۇپەسسەل بولغان بولدى. مۇرسەل دېيىشىمىز ئادەتتە ئىسمى زىكىر قىلىنىدۇ. كالطيف دېگەندە كاپ شۇ. عمر مشبه، الطيف مشبه به، كاپ ئاداة تەشبىھ، ليس له إقامة وجه الشبه. ۋەجھۇ شەبەھ زىكىر قىلىندى. ئاداة تەشبىھ زىكىر قىلىندى، ۋەجھۇ شەبەھ زىكىر قىلىندى. ئۇنداق بولغان بۇنى مۇرسەل مۇپەسسەل دېيىلىدۇ دەيدۇ. كلام فلان كالشهد في الحلاوة. پالاننىڭ سۆزى تاتلىقتا ھەسەلگە ئوخشاش دەپتۇ. شەھد دېگەن ھەسەل. پالاننىڭ سۆزى دېدۇق، مۇشەببەھ. الشهد مشبه به، كاپ ئاداة تەشبىھ، في الحلاوة وجه الشبه. تۆت تەشبىھنىڭ، تۆت ئەركاننىڭ ھەممىسى تولۇق بايان قىلىندى. مانىڭدا كاپ ئاداة تەشبىھ زىكىر قىلىنغاچقا مۇرسەل دېيىلىدۇ. ھەلاۋە ۋەجھۇ شەبەھ زىكىر قىلغاچقىچۇ بۇنى مۇپەسسەل دېيىلىدۇ. دېمەك، بۇ تەشبىھ مۇرسەل مۇپەسسەل دېمەكچى. الناس كأسنان المشط في الاستواء. ئىنسانلار ھەممىسى تاغاقنىڭ چىشلىرىغا ئوخشاش. ھەممىسى ئورتاقلىق، باراۋەرلىكتە. الناس مشبه، أسنان المشط. بۇ مشبه به، كاپ ئاداة تەشبىھ، ئىستىۋا ۋەجھۇ شەبەھ. بۇ ھەم تەشبىھ مۇرسەل مۇپەسسەل بولدى. شۇنىڭغا ئوخشاش دەيدۇ. قال أعرابي في رجل ما رأيت في التوقد نضرة أشبه بلهيب النار من نضرته دەپتۇ. بىر ئەرابىي بىر ئادەم ھەققىدە دەپ قويۇپتۇ-دە، مەن كۆرمىدىم مەن، ياۋۇلداپ تۇرۇشتا. بىر نېمىنى، بىر قاراشنىكى ئوخشىغۇچاراق بىر دوزاخنىڭكى لاۋۇلداپ تۇرغان ئوتىغا ياكى ئوتنىڭ لاۋۇلدىشىغا، ئۇنىڭ قارىشىدىنمۇ بەكرەك شۇنداق لاۋۇلداپ تۇرغان بىر قاراشنى كۆرمىدىم، دەپتۇ. ما رأيت في التوقد نضرة. نضرة مشبه، أشبه ئاداة تەشبىھ. مۇنداق بولۇپ كېلىدۇ، ئاداة تەشبىھ دەيدۇ. ھەمىشە ئۇ كاپ، كەئەننە، مىسلۇ، ئۇ بولۇپ كەلمەيدۇ. مانا بۇ يەردە نېمە بولۇپ كەلدى؟ ئەشبەھ بولۇپ كەلدى. ئاداة تەشبىھ ئەشبەھ دېمەكچى. بلهيب النار چۇ، بۇ مشبه به. نضرته وجه الشبه. بۇ يەردە مۇشەببە، مۇشەببەھۇن بىھ، ئادات تەشبىھ، ۋەجھۇ شەبەھ ھەممىسى بايان قىلىنغانلىقى ئۈچۈن تەشبىھ مۇرسەل ۋە مۇپەسسەل دېيىلىدۇ دەيدۇ. وقال أعرابي في وصف رجل كان له علم لا يخالطه جهل وصدق لا يشوبه كذب وكان في الجود كأنه الوبل عند المحل دەيدۇ. بىر ئەرابىي شۇنداق دەپتۇ، بىر ئادەمنى سۈپەتلەپ. نېمە دەپتۇ؟ ئۇنىڭ ئۈچۈن بىر ئىلىم باركى، ئۇنىڭغا ھېچقانداق بىلىمسىزلىك ئارىلىشىپ قالمايدىغان بىر ئىلىم بار. ئۇنىڭ بىر راستچىللىقى باركى، ئۇنىڭغا ھېچقانداق يالغانلىق ئارىلىشىپ قالمايدۇ. لا يخالط، لا يشوب. يشوب، يخالط ئىككىسى يېقىن ئاساسەن بىر-بىرسىگە. بۇنىڭ يالغانلىق ئارىلىشىپ قالمايدۇ. ۋە بۇ، بولدى بۇنىڭ سېخىيلىكىدە خۇددى بۇ نېمە؟ كأنه الوابل. ۋەبل دېگەنچۇ، ۋەبل دېگەن ھېلىقى ناھايىتى مول يامغۇر. قەيەردە، قاچان دېسە، عند المحل. مەھل دېگەن ئۇنىڭ زىرائەتمۇ بولمىغان، شۇنداق بىر نېمە، بىر خىل زېمىن. ۋە تۈپتۈزلەڭ، مۇنداق بىر زېمىن. ئۇنىڭدا زىرائەت بىر نەرسە بولمىغان، شۇنداق بىر زېمىن، يەر. بۇنىڭ ئۆزىنى مەھل دەيدىكەن. مۇشۇ مەھلدە، مۇشۇنداق قاقاس بىر زېمىننىڭ ئۆزىدىكى نېمە، قاقاس بىر زېمىندىكى بىر مول بىر يامغۇر دەپتۇ. كأنه، كاپ ئادات تەشبىھ، ھۇ، يەردە ئاش رەجۇل قايتىدۇ، مۇشەببەھ، ئاشۇنىڭ ئۆزى. الوبل مشبه به. عند المحل دەيدۇ. بۇنىڭدا ئادات تەشبىھ، ۋەجھۇ شەبەھ نېمە بولدى؟ ۋەجھۇ شەبەھ مەھزۇپ. بۇ تەشبىھ مۇرسەل مۇجمەل بولدى. وقال آخر: جاءوا على خيل كأن أعناقها في الشهرة أعلام وآذانها في الدقة أطراف أقلام وفرسانها في الجرأة أسود أجام دەپتۇ. ۋە يەنە بىرسى دەپتۇ، كەلدى ئۇلار بىر ئاتنىڭ ئۈستىدە. خەيل، مەسىلەن، خەيل، ئۇ مۇنداق ھېلىقى قەۋم، رەھت دېگەن ئوخشاش، بىر ھېلىقى ئۇنىڭكى نېمىسى، ئۆزى ئىسىم مۇپرەت بولغان بولسىمۇ، ئۇنىڭ مەنەن جەمئىي بولغان نەرسە. قەۋم مەسىلەن ئۆزى مۇپرەت، ئەمما بۇ جىق ئادەمدىن تەركىب تېپىپ كېلىش كېرەك. رەھت دېدۇق، جەيش دېدۇق. بۇلارنىڭ ھەممىسى ئىسىم مۇپرەت. مۇپرەت بولغان بولسىمۇ، بۇ ھېلىقى كۆپ مەنانى ئۆز ئىچىگە ئالىدۇ. خەيلمۇ شۇنداق. كەلدى، دېدىم بىرسى، كەلدى ئۇلار بىر ئاتنىڭ ئۈستىدە. بولدى، خۇددى ئۇ ئاتنىڭكى بويۇنلىرى مەشھۇرلۇقتا ئەلام، بايراقلار. ئېگىز، مۇنداق قىلسا، بېشىنى ناھايىتى ئۆرۈتۈپ تۇرغان، ئاغماق دېگەندەك بىزچە. ئۇنىڭ قۇلاقلىرى ئىنچىكىلىكتىچۇ، بۇ قەلەمنىڭ بىر ئۇچى. قۇلىقى تىك تۇرىدىغان. ناھايىتى، ئۇ ناھايىتى سەزگۈر، ھوشيار ئات دېمەكچى، ئويغاق، ھايت دەپ بولغۇچە، ھۇيت دەپ ئۇچۇپ چىقىپ تۇرىدىغان. ئەگەر قۇلىقى مۇنداق ئۇچۇپ كەتكەن، سۇلاش مۇنداق بولۇپ قېلىپ قالسا، بۇ ئەرەبلەرنىڭ قارىشىدا ۋە باشقىلار بىزنىڭ قارىشىمىزمۇ شۇ، بۇ ئات ناھايىتى يارامسىز، جۈگۈرەلمەيدىغان دېگەندەك ئۆلچەملىك، لاياقەتلىك ئات دېگىلى بولمايدىغان گەپكەندە. ئۇنىڭ قۇلىقىچۇ ناھايىتى ئىنچىكىلىكتە، ئەتراپى ئەقلامى، قەلەمنىڭ بىر ئۇچى ئۇ. قۇلىقى مۇنداق تىك تۇرىدىغان. ۋە ئۇنىڭ چەۋەندازلىرىچۇ دېسە، ئۇنىڭ چەۋەندازلىرى فىل جۈرئەتى، ئەي فىل شۇجائەتى، يەنى باتۇرلۇقتا ئۇسۇدۇ ئاجامىن. ئاجام بۇ يەردە غابات دېمەكچىدە، ئورمانلىقنىڭ يولۋاسلىرى دەيدۇ. بۇ يەردە كەئەننە ئادەت تەشبىھ بولدى. كەئەننە ئادەت تەشبىھ. ئەناقچۇ، ئەناق مۇشەببەھ. ئەلام مۇشەببەھۇن بىھ. فىششۇھرە ۋەجھۇ شەبەھ. ھەممىسى بۇنىڭ تەشبىھ مۇرسەل مۇپەسسەل بولدى. ۋە ئازانۇھا بۇ مۇشەببەھ. ئەتراپۇ ئەقلام مۇشەببەھۇن بىھ. ئادات تەشبىھ مەلھۇز، يەنى مۇقەددەر. يەنى كەئەننە ئازانەھا دېمەكچى بۇنىڭدىن. فىددىققە ۋەجھۇ شەبەھ. ۋە پۇرسانۇھا بۇمۇ شۇنداق مۇشەببەھ. ئۇسۇدۇ ئاجامىن مۇشەببەھۇن بىھ. فىل جۈرئەتى نېمە؟ بۇ ۋەجھۇ شەبەھ. ۋە كەئەننە پۇرسانۇھا دېمەكچى، بۇنىڭدا يەنە ئادات تەشبىھ مۇقەددەرە ياكى مەلھۇزە، مۇشۇنىڭغا ئوخشاش. سەككىزىنچىسى بۇ يەردىكى. بۇ بىر تەمرىن ئەمەس ئەمدى. بۇ تەمرىننىڭ سەككىزىنچىسى، ئەقۋالۇل مۇلۇكى كەسسۇيۇفىل ماۋادى فىل قەتئى ۋەل بەتتى فىل ئۇمۇرى. پادىشاھنىڭ سۆزلىرىكەندە بىر ئۆتكۈر ماۋادى، مادىنىڭكى جەمئىسى، ماۋادى كېلىدىدە. قاچان، مەسىلەن، بىر نېمە پائىل ۋەزنىگە كەلگەن بولۇپ، غەيرىي ئاقىلدا كەلگەن بولسا، غەيرىي ئاقىلدا بولغان بولسا، ئۇنىڭ جەمئىسىچۇ پاۋائىل ۋەزنىگە كېلىدىدە. ماۋادى، مادىنىڭ جەمئىسى ماۋادى. ھامىلنىڭچۇ ھاۋامىل، سائىدنىڭ ساۋائىد دېگەنگە ئوخشاش، مەسىلەن. ماۋادى مۇشۇنىڭغا ئوخشاش، مانا پائىل ۋەزنىگە كەلگەن بولسىمۇ، بۇ غەيرىي ئاقىل، قىلىشنىڭكى سۈپىتى بولۇپ كەلگەندىن كېيىن، غەيرىي ئاقىلنىڭ سۈپىتى بولۇپ كەلگەندىن كېيىن، ئۇ ھەرگىز پائىلۇنە مانداق جەمئىي بولمايدىكەن-دە. جەمئى مۇزەككەر سالىم بولماي، ئۇنىڭ پاۋائىل ۋەزنىسى جەمئىي قىلىنىدىكەن. شۇڭا ماۋادى دېيىشىپتۇ. پادىشاھنىڭ سۆزلىرى بولسا ئۆتكۈر بىر قىلىچقا ئوخشاش، كېسىپ، ناھايىتى بىتچىت قىلىپ، كەسكىنلىكتە. ۋە بىر ئىشلارنىچۇ زادى ئۈزۈپ، ئۈزۈپ، ئۈزۈپ تاشلاشتا. ۋەل بەتتى فىل ئۇمۇرى. ئەقۋال مۇلۇكى مۇشەببەھ. سۇيۇفۇل ماۋادى مۇشەببەھۇن بىھ. كاپ ئادات تەشبىھ. قەتئى ۋەجھۇ شەبەھ. ۋەل بەتتى فىل ئۇمۇر بۇمۇ ۋەجھۇ شەبەھ. بۇنىڭدا قەتئ ۋە بەل ۋەل بەتتى فىل ئۇمۇرچۇ ئىككى يەردە سۈپەت بىر بولمىدى. ئىككى سۈپەتتە مۇشتەرەك بولدى. يەنى دېگەندە يۇقىرىدا بىر نەرسىنى بىرسىگە ئوخشىتىش، بىر ئادات تەشبىھ ۋاسىتىلەر بىر سۈپەتتە يا بىردىن كۆپ سۈپەتتە دەپ. مەيلى سۈپەت يەنە ئىككى بولدى. قەتئى ۋەل بەتتى فىل ئۇمۇر دېگەن. بۇ ئىككى سۈپەت ئورتاقلاشتى. قەلبۇھۇ كەل ھىجارەتى قەسۋەتەن ۋە سالابەتەن. ئۇنىڭ قەلبى ناھايىتى تاشقا ئوخشاش قاتتىقلىق جەھەتتە ۋە قېتىپ كەتكەنلىك جەھەتتە. قەسۋە، سالابە، بۇ قەسۋە تەميىز، سالابەتەن قەسۋەگە ئەتىپ. ئۇنىڭ قەلبى تاشقا ئوخشاش. قەلب نېمە؟ مۇشەببەھ. ھىجارە مۇشەببەھۇن بىھ. كاپ ئادات تەشبىھ، قەسۋە ۋەجھۇ شەبەھ. مۇشۇنىڭغا ئوخشاش. جبين فلان كصفحة المرآة صفاء وتلألؤا. پالاننىڭ پېشانىسى، پالاننىڭكى پېشانىسى، ئەينەكنىڭ يۈزىگە ئوخشاش، سەپھە يۈز. ئەينەكنىڭ يۈزىگە ئوخشاشلا سۈزۈكلۈكچە ۋە شۇنداق پارقىراپ، ۋال، ۋال، ۋال قىلىپ تۇرىدۇ. تەلەئلۇئ دېگەنچۇ، يال، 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 يال دەمدۇق بىزچە ياكى پارقىراپ تۇرىدىغان. تەلەئلەئە، يەتەلەئلەئۇ دەپ قويىدۇ. ناھايىتى مەسىلەن، پارقىراپ قېلىشقا ئوخشاش يالتىراق تۇرىدىغان. تەلەئلەئە، يەتەلەئلەئۇ تەلەئلۇئەن، سەپائەن ۋە تەلەئلۇئەن. پالاننىڭ پېشانىسى ئەينەكنىڭ يۈزىگە ئوخشاشتۇر. سۈزۈكلۈك جەھەتتە ۋە پارقىراپ تۇرۇش جەھەتتە دەيدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش. ئىككىنچى تەمرىن ئەمدى. ھە، ماۋۇ تەمرىننى مانىڭغا نېمە قىلمىساقمۇ بولغۇدەك. بۇنى قېرىنداشلار، ئوقۇغۇچى قېرىنداشلار ئۆزى كۆرۈۋالسا بولىدىكەن. ئىنشاللا بۈگۈنكى دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنداقراق بولىدۇ. ئىنشاللا بۇنىڭ داۋامىنى ئاللا خالىسا ئەتە داۋاملاشتۇرىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.